አጀማመሩ ይፍታይ ዲሜጥሮስ ለቤተ ክርስቲያን ኩመርሖ ስለዘለ አይትመርሖን ይኻ እስኻ ኣይዲያቆን ኣይካህን ጭዋ ይኻ ምርት ኣይትመርሖን ይኻ ንሕና ሲደዶስ ተኣኪምና በዚ ጉዳይ እዚ ኢና ሎሚ ንዘራረብ እንተበልና ኣቦይ ዝሃቡኒ ደሞ እስኹም ክትከልኡኒ ኢሉ ማዕፀ ከፊቱ ወፂኡ በሉ ንስኻትኩም ከ ኣሕዋትና ቦታት እንታይ ትብሉ ኢለ ሕቶ ቅሪበሎ ንሳቶም ከዓ መንግስቲ ዝገበሮ እንታይ ግበሩ ትብለና እንታይ ግበሩ ትብሉና ኢሎም ቃል ሂቦም ሲነዶስ ካብ ሓደ ክሳብ ሽዱሽተ ገበን ኣለካ ኢሎም ባዕላቶም ከሰስቲ ንዓይ ከየቕረቡ ባዕላቶም ከሰስቲ ሕጊ ኣፍሪሶም ሲደዶስ ምስ ሊቀ ጳጳሳት ሊቀ ጳጳሳት ምስ ሲነዶስ ከሎ ነዚ ሕጊ እዚ ኣፍሪሶም ባዕላቶም ገበነኛ ኢሎም ካብ ፓትርያርክ ወሪድካ ታራ ፈላሰፍ ክትከውን ኢሎም እዚ 12 ዓመት ተቐሚጠ ብድሕሪ 12 ዓመት ኣብ መንጎ እሱር ከለኹ ኣብቲ ቤት ማእሰር ክልተ ካብ ፖሊስ ፀጥታ ክልተ ካብ ሲነዶስ ካህናት መፂኦም ኣብዚ ዘሎ ንብረት ክንወስድ ኢና ይብለኒ እቲ ፖሊስ ኣብዚ ንብረት ኣብዚ ገዛ የልቦን ናተዩ ኣለኒ ዝበለ ሰብ ከዓ ከም ሕጊ ይክሰሰኒ ተረቲዑ ክወስድ ይኽእል እምበር ናተዩ ይብለካ ኣለኹ ኣብዚ ገዛይ ዘሎ መሳይ ዘሎ ናተዩ ዳ እምበር ናይ ሰብ የብለይ እሞ ንሕና ፖሊስ ንድና ብለ ትበሉ ፖሊስ ምኳንካ ማመልጠካ ኣለኹ እንታይ ኢኻ ትደሊ ዘለካ ብሓይሊ ዲኻ ብስርዓ ትብሎ ኣለኹ ኣይ ንሕና ክሸሙ ስለ ዝደለዩ እቲ ብዚ ዘሎ መሾሚ ንዕኡ ክንወስዶ ኣይ ትጋገ ኣለኻ እታ ቤተክርስትያን ኦርቶዶክስ ቤተክርስትያን እቲ ህዝባ ሒዛሲ ድኻ ክትብላ በቲ ናተይ መልሳ ክየሽየሙ ትጋገ ኣለኻ ቤተክርስትያን ኣይተነውር ህዝቢ ኤርትራ ህዝቢ ኦርቶዶክስን ኣይተነውር ትጋገ ኣለካ ተወዲ ኢለ ነቲ ወዲ ይቁጥኦ እሞ ንሕና ተኣዚዝና ኢና ክንወስደ ኢና ሓራይ ኣነ ቅድሜ ከዓየ ብትውልዲ ክነግረካ ዶ ወ ሓደ ከሳሲ ከሰሲሱ ይቀርብ ይርታዕ ኣይከፍልኒ ይብል ኣይከፍልኒ እንድሕሪ ኢሉ ካብ ፍርዲ ተፈፃሚ ፖሊስን ፍርዲ ተፈፃምን ሒዙ ነቲ ተረተአ ኣገዲዱ ነቲ ረታዓ ይህብ ሰመ ሕጂ ግን ንስኻ ብሓይሊ ድኻ ትብል ወ ብሓይሊ ድኣ መክልክለካ ውሰድ ውሰዱ ኢለ ማዕፀ ከፊተ ካብቶም ካህናት ቀሺ ገብሪ ስታትዮ ዝተባሃለ ሓደ ጥምቃም ኣትዩ ኩሉ ገፊፉ ብማኪና ገይሮም ዘሎ ንብረት ናይ ቤተ ክርስትያነይ ዘሎ መፅሓፍተይ ዘሎ መስቀለይ ኩሉ ብምሉኡ ነቲ ካህን ግደፍ እዚ ናተይ ናይ መነኮስ ክደን ጀለብያን ዘሎ ናይ ፀሊም ነገር ናተ እዩ ክዳነ እዩ ግደፍ ኣይሰዶ ተልክኦ የለን ኩሉም ፅወን ደቢሎምና ኢሉ ኩሉ ገፊፎም ወሲደሞ ገፊፎም ምስ ወሰድዎ ዝገበርዎ ክሳብ ሕጂ ኣይፈልጥን ኣበይ ከም ዘሎ ኣይፈልጥ ዝኾነ ኮይኑ ኣብ መጨረሽኡ ድሕሪ 11 ዓመት ሽማግሌታት ካብ ገዳማት ሽማግሌታት ካብ ሊቃውንቲ ኢሎም መፂኦም እንታይ እዩ ዝብል ተፅሑፍ ብፁኣን ገባርያነ ሰላም ዲኹም ተበልክዎም ኣይመለሹለይን ኣብ ጉባኤ መንበረ ፓትርያርክ ጳጳሳት ዘለዎም መነኮሳት ኩሎም ዘለዎም ተኣኪቦም ኣባ መልከፀደቅ ዘይተባሃለ እሙን ዘይኮነ ሓሳዊ ኣቦና ምስ ሲነዶስ ተዓሪቆም ኣቦና ምስ ሲነዶስ ተዓሪቆም ይብል እቲ ፅሑፍ ምሳይ የሎ ምስ ሽማግሌታት የሎ ኣብ ቅድሜና ይፅሓፍ ባዕላቶም ኣብ ደገ ፅሒፎም በቶም ብዝለኣኽዎም ፅሑፍ ኣንብዮ ከንብብ ተልኮ ከዓ ይከውን እዩ እናበሉ እዚ እቲ ፅሑፍ ክሳብ ሕጂ ናነ ዝፈልጦ ነገራት የብለ ከምኡ ኢሉ ምክንያቱ ግን እቲ ተገብረ ኩሉ ነገራት
አባታተና ይመስሉ ይሮም እህሊ ካብ እህሊ ሰብ ይስፈር ባል መስላሎ እዚ እህሊ ሰፈር ካየ ፍሉጥዩ ሰብ ከአብቃሉ ፍለጥ ይብቃሎም ማስተውዕሎም እዩ መጨረሽቱ ኩሎም ጳጳሳት ኣብዚ ሕጂ ዘለኹዎ ሰላም ገዛ መፂኦም ንህዝብኹም ጉራቸ ክትህቡ ኢሎም ንሕራይ ፅቡቅ ኣነ ዝመሰለኒ ተጣዒሶም ሞ ሓቂ መሲሊን ደስ ኢሉኒ ፅቡቅ ደስ ብለኒ በሉ ብሎም ኣለኹ ሰብ ክሽየም ከሎ ብኣዋጅ ክሰዓር ከሎ ብኣዋጅ ክሽየም ከሎ ብፅሑፍ ክሰዓር ከሎ ከዓ ብፅሑፍ እስኻትኩም ኣባ ኣንጦኒዎስ ናይ ኤርትራ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ባትራደ ኮይኖም ኣለዉ እሞ ብፀሎት ኣይትረስዕዎም ፀሎት ግበርሎዎም ዝብል ንገዳማትን ንቤተ ክርስቲያናትን ንደገ ዘሎ ናኸና ናይ ኤርትራውያን ቤተ ክርስቲያን ንኩሉ ኣባፂሖም በሉ በኣር እቲ ድፅሓፍኩሞ ኣልዕልዎ ንዕኡ ምሰላዓልኩሞ ንገዳማት ምስ ሰደድኩም ንቤተ ክርስቲያናትን ምስ ኣብፃሕኩም ንደገ ዘሎ ምስ ላኣኹም ንዓይ ከዓ ምስ በፅሓኒ ኣብቲ ብሰብ ዝተመረፅክዎ ብእግዚኣብሔር ፍቓድ ዝተቐመጥክዎ ወንበር ኣብኡ ኮይነ ንህዝበይ ዝሐጉስ ቃላት ክህብ ኣቕመይ ዝፈቅዶ ከዓ ብራቸ ክህብ እደሊ ምሰልክዎም እንሆ ሓቀይ ዓመትን 7 ወርሕን 8 ወርሕን ገይሩ ኣይቕልቀሉንን ኣይቕልቀሉንን ከመቦ ከምሓው እንኳዓ ኣፅሓካ ኣብዚ ልደት እንከዓ ኣፅሓካ ኣብ ጥምቀት እውን ኣይብሉንን ከም ፀላእዮም ኮይነ ክዛብ ሕጂ ኣይጥይቁን ዝኾነ ኮይኑ እቲ ኩሉ ጉዳያት ከዓኒ ኣነ ጌጋ እንተልዩኒ ንሳቶም ጌጋ እንተልዩዎም ሓታት ይረኽብና ኣነ ንርእሰይ ሓታት ይረኸብኩን ዘረዳኣኒ እንተትረክብ እቲ ፅሑፍ ገንፂዩ እዚ እንድዩ ዝብል ዝረትዓኒ እንተትረክብ እቲ ቤተ ክርስቲያንና ሕጊ ሒዙ ማለት እዩ ንሳቶም ክኸሱ ግብኦም ነይሩ ስለዘይከሰሱ ግን ብሊቃውንቲ እንተተመርመረ ደስታይ ምኾነ ነይሩ ግን መርማሪ ፈላሲ ተረኽበ መርማሪ ሊቅ ኣይተረኽበ መርማሪ ካየን ኣይተረኽበ ሕጊ ቤተ ክርስቲያንና ባዶ ኣሎ ባዶ ጥራዩ ጥራዩ ባዶ ክብል ከለኹ ኣይ ቋንቋና ጥራዩ ጥራዩ ኣሎ ሓለቃ የብሉ በቲ ሕጊ ቤተ ክርስቲያንና መሰረት 40 መዓልቲ ብፀሎት ነዚ ዝሞተ ነፍሱ መሓር ዝመፅእ ዘሎ ከዓ ሓለዉ ከዓኒ ሃበና ግለፅልና እዩ እዩ ዝፅል ቤተክርስቲያንና ሕጂ ጥራዩ ባዶ ኣሎ ኣብ መንጎ እቲ ግዘት ናተይ ሓሊፎም ባትርያደግ ሸይሞም ክሸሙ ዘይግብኦም ክሽየም ዘይግብኦም እቶም ተሸሙ ነብሶም ምሃር እቶም ሸየምቲ ከዓ ኣለዉ ጌገኛታት እዮም ካብ ሕጊ ዝሓለፈ እዮም ሓሊፎም ካብ ስልጣኖም ንሳቶም ደጋጊዮም እቶም ተሸያሚ ነብሶም ኣምሓር ብል ተጋጊዮ ዝኾነ ኮይኑ እቲ ጌጋና ዘእርበሉ ኣእምሮ ንዕኡምን ንዓይን ንዓይን ንዕኦምን ጣእሳ ክህበና ሞኒ ቤተ ክርስቲያንና በቲ ናይ ኣቦታትና ሕጊ ቤቲ ናይ ኣቦታትና ብፀንሐ መምርሒ ብኡኡ ክኸውን ብኡኡ ክንከይን ንእግዚኣብሔረይ እንዳለመንኩ ካብቲ ተኣሰርክሉ ግዜ ጀሚረ ክሳብ ሕጂ ንሰማዓይ ነዚ ቃለይ ዝሰማዕኹም ከዓ ብፀሎት ንእግዚኣብሔር ክትልምኑ ሓደራ እንዳልኩ ብሓደራ እንዳልኩ ቃለይ ኣብዚኣት ከመይ ኮሉ ኣደብነ ከማደ ከመይ ኮሉ ኣደብነ ከማደ ከመይ ኮሉ ስማኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣህዳ ኣምላክ ኣሜን
ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ትርከቡ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ፍፁም ሰላምታ ብኣምላኽናን ብመድሓኒናን ብኢየሱስ ክርስቶስ ኣብ ዘለኹም ክበፅሓኩም ናይ እግዚኣብሔር ቅዱስ ፍቓድ እዩ። እግዚኣብሔር ስለ ዝባርኸናን እግዚኣብሔር ስለ ዝበፅሕናን ክሳብ ዝሕጂ ፀኒሕና ዝተረፈ ግዜናን ዝተረፈ ዘመናን ከዓ እግዚኣብሔር ባርኸልና። ኣብዝ ሓለፈ ኣብዝ ለጎ ከም ዝረአኹም ሞ ክልተ ቃል ምሕቲ ተቕሪብና ኣለና። ኣስማቶም ካብ ድምፆም በዕሎም ክቕርበልኩም እዮም። እዞም ክልተ ሓውን ኣቦን ብናይ ዓለም ዝተመከሩን ብናይ ቤተ ክርስትያን ዝተምሃሩን እዮም። ንዓና እንታይ ይጠቕመናን እንታይ የርብሐናን ዝብል ኣቕሪቦምልና ኣቕሪቦምልና ኣለዉ። ነዚ ዘቕረቡልና ኸ ኩላትና ብእዚ መንፈስ ሰሚዕና ክንረብሕ እግዚኣብሔር ፀጊ የብዝሕልና። ክልተ ክፋል ኢኻ ሓደ ክፋል ጥራይ ኣይኮነ። ነዚ ክትሰምዕን ነዚ ክትሰምዑን ከለኹም ፅኒልኩም ስምዑ። ገፍገፈ ይጠቅምን እዩ። ኣብ ምንታይ ከም ዘለና ንርአ ካብዞም ዝተምሃሩ እንታይ ክንወስድ እንታይ ክንምሃር ንኽእል እንታይ ሓሳባት ክንወስደ ክንክእል በሉ ስልካ ጥራይ ነፀላት ዓሚምካ ስልካ ጥራይ ቡንዳ ደጉደኳ እዚ ትንሳኤ ከምፀልካ ይክእል ትንሳኤ ከምፀልካ ይክእልን ትንሳኤ ከምፅ ዝኽእል ናፍቲ ልብን ኮላሊትን ክምርምር ዝኽእልን ልብኻ ክቕልስ ዝኽእል እግዚኣብሄር ልብኻ ንዑ ሂብካ ትንሳኤ ምድላይ እዩ። ትንሳኤ ብደገ ኣይጠቕመና እዩ። ትንሳኤ ብውሽጢ ክጥቕመና ዝኽእል ብደገ ጥራይ ክርስትያን ምምሳል ጥቕም የብሉን ረብሓ የብሉ ብውሽጢ ክርስትያን ተረአ መስልካ ትደገውን ክርስትያን ክትከውንኻ። ስለዚ ናይ ሎሚ ዘለናዮ ደገና ክርስትያን ንመስል ክዳን ንክደን ካህናት ንመስል ድያቋናት ንመስል ፀዓብ ንክደን መላእኽቲ ንመስል ውሽጢ ግን ዝጨነና ዝበስበስናና ዘለና። ስለዚ ቅድሚ ደገ ውሽጥና ንክንርኢ እግዚኣብሔር ፀጊም ዝህልና ዝኾነ ኮይኑ ግን ከይንውሕልኩም ናፍቲ ዝነበረ ብምክንያት 20 ዓመት ጉባኤ ሃገረ ስብከት ሰሜን ኣሜሪካ ኣብ ሲያትል እዩ ተኸናወኑ። ኣብኡ ስለ ዝሰረኸምና ፍቓድ እግዚኣብሔር ስለ ዝኾነኻ ኩላትና ከምዚ ንህዝቢ ይጠቅም እዩ ዝበለና ኣቕሪብና ኣለና። ሕጂ ቀጥታ ናብ ኣስማቶም ክሕልፈኩም እዩ ካብ ድምፆም ማለት እዩ። ድሕሪኡ እቲ ቃለ ምሕተት ብእዝኒ መንፈስ ክንከታተል እግዚኣብሄር ፀጊዮ ብዝሕልና ሓቢና ንከታተል። ሎሚ መበል 20 ዓመት ዓመታዊ ጉባኤ ሃገረ ስብከት ሰሜን ኣሜሪካ ኣብ ሲያትል እንዳተኸናወነ እዩ ዘሎ። በዚ ሎሚ መበል 20 ዓመት ፍቓድ እግዚኣብሄር ኮይኑ ስለ ዝተረኸብና ንቤተ ክርስትያን ይጠቅም እዩ ንኣመንቲ ይጠቅም እዩ ዝብል ክልቦን ሓደ ሓውን ሒዘልኩም መፅእ ኣለኹ። ንሳቶም መጀመርታ ምስ ገዛእ ሰብነቶም ከላለይኹም እዮም። ኣበቀሺ ናባኹም ክንጅምር መን እዮም ዝብል ሰብ ክንብር ስለ ዝኽእል መን ኢልና ክንላለይ? በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሐዱ ኣምላክ ኣሜን። ስመይ ቀሺ ተስፋለም በራኽ ይበሃል። ካብ ሕቡራት ሃገራት ካብ ዩኒቨርሲቲ ሰንቲ ኮነ ናይ ቴዎሎጂ ተምሃራይ የቐኒልና። ኣበቀሺ ብናይ ትምህርቲ ዕድል መንፈሳዊ ኮሌጅ ቅዱስ ቲኮን ናይ ራሻ ኦርቶዶክስ ተምሃራይ ኮይኖም ኣብዚ ቅድሚ ወርሒ ክልተ ወርሒ ተመሪቖም ናብ ኣገልግሎት ዝኣተወቢኦም እግዚኣብሄር ኣብ ኣገልግሎቶም ምስኦም ይሕበር። ድያቆን ሓውነኸ መን ክብሉካዮም? ትምህርትኻ እንታይ እዩ? ድቁና እቲ ቀዳማዩ ቀፂሉ ከዓ ናይ ዓለም ሓደ እያበለካ መን ክንለ? መጀመርያ ነዚ ፕሮግራም እዚ ከምዚ ኢለ ክንራኸብ ብዛዕባ እዚ ሓለፍ 20 ዓመታት ካብ ክንዘርብ ዝተገብረለ ዕድመ ከመስግን ፈቱ። ብምቕፃል ስመይ ንምልላይ ኣነ ዲያቆን ብርሃነ ስዩም ይበሃል። ብድቁና ካብ ቀደም ካብ ንእስነት ተጀሚረ ክሳብ ዚ እዋን እዚ እገልግል ኣለኹ። ኣብዚ እዋን እዚ ኣብ ዲትሮይት ኣብ እንዳ ኢየሱስ ቤተክርስትያን ከም ዲያቆን ኮይነ ከምኡውን ናይ ተሰብካ ጉባኤ ሓላፊ ብምዃን ከዓ እገልግል ኣለኹ። በዚ ጥራሕ ዘይኮና ከዓ በቲ ዓለማዊ መንገዲ ከዓ ኣነ ስርሐይ ሓኪም እዩ። ሓኪም ጥራሕ ዘይኮነ ከዓ ኣብዚ ዘሎ ናይ ብዛዕባ ኢንዶክሪኖሎጂ ማለት ብዛዕባ ሕማም ሽኮርን ካልኦት ናይ ግላንድስ ሕማማት ዝበሃሉ እቲ ዝለዓለ ስፔሻላይዜሽን ብምብፃሕ ኣብ ወይን ስቴት ዩኒቨርሲቲ ከም ኣሶሽት ፕሮፌሰር ብምዃን እንደገና ከዓ ናይ ኢንዶክሪኖሎጂ ናይ ኢንዶክሪኖሎጂ ዲቪዥን ሓላፊ ብምዃን ብተወሳኺ እውን ብዛዕባ ሕማም ሽኮር ፍሉይ ሓላፍነት ኣብ ምሽጋን ብምርሓብ ኣብዚ እዋን እዚ ከም መምህር ከም ሪሰርቸር ሳይንቲስት እንደገና ከዓ ከም ሰርቪስ ውሃባይ ሓኪም ኮይነ ኣብ ምግልጋል ይርከብ። ደስ ዘብል እዩ ናይ እግዚኣብሄር ቤተሰብ
ናይ ነፍሰ ድሕነት ጥራይ ዘይኮነስ ናይ ስጋ ፈውስ እውን ዝህብ እዩ ካብ ቤተ ክርስትያንና ብድቁና ዝዓበ ኣብ ዝለዓለ ትምህርቲ ኣብ ዝክበፅሕ ናይ ቤተ ክርስትያን ጸሎትን ናይ ወለዱ በረኸትን እሞ እግዚኣብሔር ተመስገን ይኹን። ግን ዶክተር መንፈሳዊ ኮሌጅ እውን ከም ዝወሰድካ ይንገር እዩ ሓቅነት ለወዲ ልከ እዩ መንፈሳዊ ኮሌጅ ናይ ቴዎሎጂ ወይ ከዓ ስነ መለኮት ትምህርቲ ናይ ዲግሪ ኣለኒ ምስኡ እንተተሓሒዙ ብክርስትያን ካውንስሊንግ እውን ናይ ማስተርስ ዲግሪ እውን ኣለኒ። መሉ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ቀሪቦም ዘለዉ ምናልባት ናይ ቤተ ክርስትያን ፍረ ኮይኖም ብስጋን ብነፍስን ዝጠቕሙና እዮም ምስተኒ ዓለም ኣብ ቤተ ክርስትያናት ዘራኸብ ትምህርቲ ምስ ናይ ዓለም ቋንቋ ዘራኸብ ትምህርቲ ናይ ቤተ ክርስትያንና ከዓ ዝሕይል ትምህርቲ ምስ ዓለም እውን ጠቕሚ ናይ ዓለምን ጉድኣት ናይ ዓለምን ፈልዮም ዝፈልጡ ኣብ ቤተ ክርስትያንና ምህላዎም ብጣዕሚ ዝሕጉስ እዩ። ብዝኾነ ክቡራት ክቡር ወላድን ክቡር ሓውን እንኳዕ ናብ መበል 20 ዓመት ዓመታዊ ጉባኤ ናይ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዝከናወን ዘሎ ሕጅ ብስያትል እዩ እንኳዕ ናብዚ ንክትበፅሑ ሓጎሰኩምን እንኳዕ ሓጎሰና። መጀመርታ ሕቶ ናብ ዶክተር ዲያቆን ብርሃን ሓውና ኣብዚ ሕጂ ቤተ ክርስትያን እንዳወረዶ ኣመንታ እንዳወረደሉ ኣመንታ ኩነታት ከም ዘላ ኣብቶም ትውልድ ንሪኦ ዘለና ክውንነት እዩ ኣብዚ ሕጂ ተካእ ወለዶ ንክርከብ እዚ ሃገረ ስብከት እዚ ብዙሕ ግዜ ኣብዚ ሃገረ ስብከት ኣገልግል ክኢኻ ጥራይ ብዓለማዊ ዘይኮነ ብመንፈሳዊ እውን ተካይ ወለዶ ንክሳተፍ እዚ ሃገረ ስብከት እንታይ ወርኩ ተበርኪቱ ወን ሓደ ካብቲ ኣቕድም ኣቢልና ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ብምሕሳብ ብፍላይ ኣብዚ ኣብ ስደት ዘሎ መንእሰይ ከመይ ገይሩ ብዛዕባ ሃይማኖቱ ክፈልጥ ንኣምላኽ ክፈልጥ ኣሎ ብቐዳምነት ካብኡ ከዓ ብዛዕባ ሃገሩን ብዛዕባ ህዝቡን ብሓፈሹ ብዛዕባ መበቀሉን ከመይ ገይሩ ክፈልጥ ኣሎ ንዝብል ከበድቲ ሕቶታት ብምልዓል ነዚኦም መልሲ ክረኽቡ ዝኽእሉ ዝተፈላለዩ ፕሮግራማት ብምግባር ነቲ ነዘለዓልናይ ሕቶታት ንምምላስ ከምኡ ነቲ መንእሰይ ብዝኣክል ኣብዚ ሒዙ ዘለዎ ዶ ብፍላይ ኣብዚ ምዕራባዊ ዓለም ንሪኦ ዘለና ዘሰክፍ ኩነታት ከመይ ገይሩ ክገጥሞ ከም ዘሎ ዝተፈላለየ መደባት ንምውፃእ ዝግበርናዮ ምንቅስቃሳት ኣሎ እቲ ሓደ ኣፀቢኡ ክዕውተና ዝኽኣለ ንብሎ እውን እንታይ እዩ ብወገን ምዕራብን ብወገን ምብራቅን ናይ ሕቡራት ኣሜሪካ ናይ መንእሰያት ረትሪት ወይ ከዓ ናይ መንእሰያት ኣኼባ ምግባር እዩ እዚ እንገብሮ ዝነበርና ኣኼባ ኣብ 3-4 መዓልቲ ዝወስድ ኮይኑ ኣብቲ ኣኼባ እቲ ከዓ ዝተፈላለዩ ምስቲ ኩነታት ክኸዱ ዝኽእሉ ትምህርታዊ መደባት ብምድላው ነቲ መንእሰይ ምምሃር እዩ እዚ ንዝሓለፉ 10 ዓመታት ሰሪሕና ኣሊኢና ብሓቂ ከዓ ብዙሓት መንእሰያት ተማሂሮም ፈሊጦም ሃይማኖቶም ክብል እኽእል እየ ምስ እዚ ተተሓሒዙ ዝኸይድ ከዓኒ ኩሎም ካህናትና ምስ ዘሎ መንእሰይ መታን ክኸዱ ንኣብነት ኣብ ዓድና ዝግበር ቅዳሴ ብግእዝ ድሕሪኡን ብትግርኛ ክኸውን ነይሩ ኣብዛ ዓዲ እዚ ከዓ እቲ ብዝደሎ ወለዶ እንግሊዝኛ ጥራሕ ስለ ዝፈልጥ እቲ ቅዳሴ እውን ብእንግሊዝኛ ክግበር እቲ ሓደሓደ ንባባት ዘሎውን ብእንግሊዝኛ ክወሃብ ስለዚ ተመንእስያት እቲ ዘይማ ከመይ ይኸውን እቲ ዜማ ዘለዎ ከምዘዘይምኡ ማለት እዩእቲ ንባብ ጥራይ ዝቕየር እቲ ፍረ ነገር ግን ብእንግሊዝኛ ልክዕ ከምዚ ሕጂ ትግርኛ ንብሎ ዘለና ነቲ ትግርኛ እቲ ንባብ ብትግርኛ ክይድ እቲ ዜማታት ከዓ ብግእዝ ብዜማ እግበር ንመፃኢ ምናልባት ንሱ ንትቅይረሉ ኩነታት ክህሉ ክእል ኮኑ ከምዞም ናይ ድምፃውያን ዝገብሮ ዘለዉ ወይከዓ ከምዞም ናይ ኣንጾኪያ ቤተክርስትያን ንሕና ግን ስጋብ ሕጂ ዝገበርናዮ በዚ መንገዲ ዝኮይኖም እቶም መንእሰያት ክስልጥንሉ ዝኽእሉ ባይታ ንምፍጣር እዩ ናይ ብሓቂ ከዓ ኣብዛ ዓዲ እዚ ተወሊዶም ዓብዮም ትግርኛ እንዳንበቡ ብእንግሊዝኛ ክቅድሱ ዝኽእሉ ቆልዑት እውን ኣፍሪና ኢና ስለዚ እቲ መደብ ቀፃሊ ዘሎ ምዝ ዝኸይድ ድኽእል ከዓ ነቶም ካህናት እውን ማእታን ዳኣክል ፍልጠት ክህልዎም ናይ ካህናት ስልጠና ምግባር ከምዚ ሕጂ ንገብሮ ዘለና ኮንፈረንሳት ምግባር ብተወሳኺ እውን ናይ ቴዎሎጂ ትምህርቲ ወይከዓ ናይ ስነ መለኮት ትምህርቲ ብምግባር ከዓ ነተን ኣዴታት ይኹን ነቶም ኣቦታት ይኹን ነቶም ናይ ቤተክርስትያን ኣገልገልቲ እንተለውን ነቶም ናይ ሰንበት ቤተክርስትያን መምሃራን ከምኡ ነቶም ካህናት ንኩሎም ዝሓቆፈ ትምህርቲ እውን ተዳልዩ ቀፃሊ ይውሃብ ስለ ዘሎ በዚ መንገዲ እዚ እውን ነቶም ከምህሩ ዝኽእሉ እውን ፍልጠቶም ብምውሳኽ ዝገበርናዮም ምንቅስቃሳት ኣሎ እዚ እውን ኣብቲ ነቲ መንእሰይ ወለዶ ንምዕቃብ
ሃይማኖቱን እምነቱን ንምፍላጥ እውን ኣዝዩ ሓጋዚ ኩነታት ከም ዝኸውን ብዙሕ ዝጠራጠር ኣይኮነን ንገብሮ ዘለና ነገር ካ እዩ። ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰሚዕኹም ኣለኹም። ሓውና ድያቆን ዶክተር ብርሃነ ጥራሕ ዝብሎ ዘሎ ጥራይ ኣይኮነን፣ ዶክተር ብርሃነ ዘፍረዮ ቤተ ክርስቲያንን ወይ ከዓ ምስ ቤተ ክርስቲያን ኮይኑ ኣብ መናእሰይ ይሰርሑ ዘሎ ረድዮ ተዋህዶን ቴሌቪዥን ተዋህዶ ኣብ ኤርትራ በፂሑ ኣብ ህዝቢ ንኽስማዕ ለይትን መዓልትን ኣብ ሰሙን ሓደ ግዜ ዘይኮነ መዓልታዊ ካብቶም ናይታ ረድዮ መራሒ ኮይኑ ናይቲ ቴሌቪዥን ከዓ ናይ ክፍሊ ትምህርቲ መራሒ ኮይኑ ዝመርሑ ዘሎ እዩ። ንሱ ጥራይ ግን ኣይኮነን። ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ዘለኹ ናይ እግዚኣብሄር ቤተሰብ ኣብ ረድዮ ቪኦኤ ዶክተር ብርሃን ተባሂሉ ቃለ ምሕተት ዝቐርብ ዝነበረ ዲያቆን ሓውና እዩ። ግን ሓንቲ ሕቶ ነራትኒ ዶክተር፣ ኣብ እስራኤል ከድካ ብዛዕባ ሓዳር ብዛዕባ እምነት ብዙሕ ምሂርካ ነርካ፣ ጓልካ ቴዎሎጂ ዝተምሃረት ኣለትካ ሰሚዕና፣ ጓልካ ቴዎሎጂ ናይቲ ለውጥስ ጓልካ ኮይናኣላ፣ ብኸመይ ኣብ ኣብፅሕካ እያ ንስኻ ብኸመይ ተቐቢላቶ? ብዙሕ ውላዱ ዝኸሰረሉን ህወት ዝኸሰረሉን ሰብ ኣሎ። ንስኻ ብናይ ቤተክርስትያን ድያቆን ኮንካ ብናይ ዓለም ዶክተር ኮንካ ናይ ቤተክርስትያን ሃፍቲ ኣፀቢዕካ ከም ትርኢ ገካይቲ ናይ ዓለም ትምህርቲ ንስኻ ስለ ዝመቀረካ ከዓ ንጓልካ ኣብ ስነ መለኮት ክትመሃርን ጌርከ ኣለኻ። ብኸመይ ተቐቢላቶ ወይ ንስኻ ኸ ብኸመይ ኣብ ከምኡ ንክትበፅሕ ጌርካ እያ? እዋ ንሱ እንታይ እዩ፣ ኣብ ዝኾነ መዳይ ከም ንሪኦ ንሓደ ሰብ ብቓላት ጥራሕ ኣይተምህሮን እያ ወይ ብዘረባ ጥራሕ ኣይተምህሮን እያ። እንታይ ዳኣልካ ተምህሮ ሲ ብዝበለፀ እኳዳ እቲ ትምህርቲ ክመሓላለፍ ዝኽእል ብተግባር እዩ። ንስኻ ትገብሮ ነገር ንድርኢ ኮይኑ ውላድካ ወይ ከዓ ካልእ ሰብ ነቲ ትገብሮ ዘለካ ክገብር ብዙሕ ዘፀግፎ ኣይኮነን፣ ንዓኻውን ምዝራብ ዘድልየካ ጉዳይ ኣይኮነን። ስለዚ ጓለይ እውን ናተይ ኩነታት ክትርኢ ከላ በዓላ ዝኣተወቶ ነገር እዩ ተዛረብኮ ኩነታት እውን ኣይኮነን። ነዚ ናይ ስነ መለኮት ትምህርቲ ናይ መጀመርያ ተማሃራይ ኮይኑ ኣብዚ ሃገር ስብከት እዚ ኣነ ክጅምሮ ከለኹ ንንመጀመርያ ዝጀመርኮ ናይ ገዛ ርእሰይ ፍልጠት ንምድላት ድሕሪኡ ከዓ ነቶም ካልኦ ዘለዉ ንምምሃር እዩ። ሕጂ ከዓ እግዚኣብሔር መስግን ኣብዚ እዋን እዚ ብዙሓት ካህናትን ዲያቆናትን ተምሃሮ ኣለዉና። እታ ጓለይ እውን ኣብኡ ጠጠዋ ይበለትን ዋላ በዓልቲ ቤተ እውን ናይ ቴዎሎጂ ትምህርቲ ባዕልኻ በዓልቲ ቤትካ ጓልካስ ምሁራት ናይ ስነ መለኮት ኮንኩም ቤተ ክርስቲያን ከምቲ ቀደም ትርእይዋ ዝነበርኩምን ከመይ ነራ ድሓር ከ ንሱ ምስ ተምሃርኩም ከመይ ሪኢኹምማ ዝብል ድሕሪኡ ክንምለሰና ናብ ኣቤ ቀሺ ክንከይድ። ኣቤ ቀሺ እዩ ተምሃራይ ስነ መለኮት ሰለስተ ዓመት ተማሂርኩም ይኹም ኣብቲ መርቕታዊ መፅአ ነረ ተካብ ወለዶ ንመፃኢ ንክቅየር ዝሓለፈ ርኢና ኣለና ንመፃኢ ንክቅየር እንታይ ዝተመከርኩም ኣለኩም ወይ ከ እንታይ መንገዲ ዝተተሓዘሉ? እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ነቲ ከምዚ ዝበለ ዕድል ዝሃበና። ኩላህና ከም ንፈልጦ ቤተ ክርስቲያን መናእሰያት እንተዘይብላ፣ ቤተ ክርስቲያን ዝትክእ ወለዶ እንተዘይብላ መፃኢኣ ኣብ ሕቶ ምልክት ይኸውን። ገለ እውን ኣብዚ ወፃእ ናይ ምኻድ ዕድል ረኺብና ዘለና ኣብ ኣውሮፓ ይኹን ኣብተን ካልኦት ኣህጉራት ብቐንዱ ካብ ዘለናዮ እቲ ዝበዝሕ ቤተ ክርስቲያናት ክሽየጥ ንሪኦ ዘለና እቲ ቀፃሊ ወለዶ ዘይምህላዊ እዩ ዝእምት። ሕጂ ንቐፃሊ መደብ ዝተተሓዘ እንታይ ኣሎ ዝብል ቅድመ ምምላሰይ ኣብ መዝሙር 78 ኣቦና ዳዊት ቃል እግዚኣብሄር እንታይ ኢሉ ካብ ፍቕዲ 3 ክሳብ ፍቕዲ 8 ዘሎ እቲ ዝሰማዕናዮን ዝፈለጥናዮን ኣቦታትና ዘዘንተውልና ካብ ወለዶም ኣይነሓብኦን ነቲ ዝመፅእ ወለዶስ ምስጋና እግዚኣብሄርን ስልጣኑን እቲ ዝገበሮ ተኣምራት ደኣ ንነግሮ። እቲ ዝመፅእ ወለዶ እቶም ዘለዉ ደቂ ክፈልጥዎ ንሳቶም ከዓ ተንሲኦም ንውሉዶም ምእንቲ ከዘንትውሎም ሲ ተስፍኦም ናብ ኣምላኽ ክገብሩ ትእዛዙ ክሕልው እምበር ተግባር ኣምላኽ ምእንቲ ከይርስዑ ከምቲ ኣቦታቶም እቲ ህልኸኛን ዓልወኛን ወለዶ ከምቲ ልቡ ቀጥ ዘይበለ መንፈሳውን ናብ ኣምላኽ
زيت أمنا ولده كيكونس أبي أقوم مسكرو أصنع أب إسرائيل كحق أقومه إزون نولدهم كفلتهم نبوتاتنا عززهم إلو تقال أملاخ يغتسل حجي انتهي يكبل دليل كابزق على جزي أبيه انتهينا نمها ما سعينا كل جزي وحسك هون انتحر كوينو أنا كابتا أفتا بيت تمرتي ناي كدوس سنتيكون كوينت مهار كلها زرع أغو حادة اتي أنا ناي سلست عمد كمهارو خلوهو كفليت زخفل اللي زنمرا بعدم أركتوت عديتات أرتدوكساوي عن زغونا أبزمننا أرتدوكس تعالتي وكنريو أين دلنينا إلن كابتي زد لو منغست زهبن نايتروتا كابن بمئتاوي عشرن اندوطا نتي بيت مرتي يخفل أمو اتي بيت مرتغا نعانا سكولارشيب نزحاتتنا كتسالة ولدي أرثوذكس كوينو كفر غيران مالتي. أبز ناي زلا نايو ناي هجرسكت ناي سمين أمريكاون كمزي حاونا دكتور دياكون برهاني كبلن ناز سنحي عمتاو زقبر ناي من أسايات انتايو ندحريلنا اتي امنت ناي تابت كريسيان أبوتاتنا واقا خفيلوم نا عمتا نزي امنت زي أبانا زي بتحوه أبز ناي سدت زمن بستفل علي مخنيات كتسألوهم زخئل نعوه سجيرو اتئنت منتي كعقبوه تبحيلو عمتاوي ناي معرابن ناي مبراء اب امريكا اب حبرات هاقرات امريكا اتناي مناسيات مدب تسريع زلو حجي مقاتسالي از قبار زلو تايت مقاتساليخ قبار مدب تتحيز زلو كم تخد بحالنا تسنحي ديكونا كفاري ناي ديكونا المهارو لو مخلطيو نقزي ينبوبو نتقرينيا ينبوبو نتي انجليش كا افت بيت مرتتا سلازم مهارو ابزل لنا عدمون انجليزينيا سلازم زرب نعوون افت بيت مرت مسكورو ناي كوليش لمهارو كوينو او ازقتم ما انتي كاب امناتهم كايزم بلوم اتن بيت كريسيانات بفلا يابتي ناي كرامات كخوم كله كم عب مدب حزن جزيت فين اتناي بيت كريستيان ينزم هراء حجي نازي ات متى بزعبة تتحيز اللو زلون تايو نزم حجي زلو دياقونا بزملة تاع ابتيولوجي نامنت ابزي دكتور استمهارلو ناي جبس اويت بيت كريستيان بفلاي كدوس اتناتيوس بهال بيت مرتلو أبز حلف عمد راي لعلي شمون تمنى أسيات نهبت بيت مرت خمزي كدو تجيرو خابز هاقر السفر دياقونات بيوم؟ دياقونات مأمنات داك نستيوها عسر تخلطة كباب كاب شمون تخصاب عسر تخلطة زخونو ناو تسليدو متى يتعلام حجي زي آتوم باتي زردو أمناتهم منى أسيات تولدي ملو حايلو ما أبقوك قبرمو نمسات ولدي ازي امنات ازي بزي سكفتا بخلو قانقوا كيلو اتي ناي بيت كريستيان مسرت امنات امهار ولو نبعلو نعو تمهيرو امنتهم تمهارو بقبو ما انتي اتي امنات كما حلالفو ازي مدب تتحيزلو نغتسالي مالك من ابزي ابن كن مغتسالي نافت تمرت خلو خلو كرت حتلو نافت ناي كبستي كون كتاب تمرت آت بخلو خلو نسخم ممزن تاينيو خاب افريك آخم بسكولات مسيخم ممزن نافت بيت مرت تاينيو وفتام زغول حجيخي خدا زدانيا خلو زدانيو استي بيت مرت زحاتو تقلب ويكا زحاتو خفل تلليو بخمي آتو نزل سامي حجك دكو خمر زدلي بعلون كم مهار زدلي انتاي زحتة قلت بتمرتس انتاي كتمل لك نايكو انقاري وين نايجن زبديو نسخن ذاتهم مخي نايكو انقاري نايجن زبديو انتاي كم تمل لكم وين نسخن تمل لكم عتكم تم حج زخور انتاي كم مالي يقولوا تم ذاتو حج خن تاي مم ماليهم Oh, my God.
من تايت ما هيرسي نتي بيت كريستياني بزبلة صفليته متاسه مقب كوان حزبيك مقب توينه قدم معنا كم تزقبا نتا بيت كريستياني كبي بويلا انتي مكر حليفه انتي تمسرت امنتا بقبو خفلتمو فليتا خفلت سلازلنا نافت بيت مرتي مسملكتكو اتمجمرتا اورثودوكس مخانكا አቦታት ናዓኻ ዝፈልጡ ናብቲ ቤት ትምህርቲ ክትኣቱ እንተኾንካ ኣቦ ኣባት ነፍሲ ወይ ከዓ ናይ ንስሓ ኣቦኻ ወይ ከዓ እታ ቤተ ክርስቲያን ምስኣ ተፀጊዕካያ ዘለኻ እጂ ኦርቶዶክስ ኮንካ ጳጳስ ክፅሕፈልካ ስለ ዘለዎ ኣውነ መንቃሪዮስ ኣቦና ወረቐት ፅሒፎም ለይናብኡ ማለት እዩ ኦርቶዶክስ ምኻን ትድሕሩ ዝመፅ ከዓ አው ዝዋሃ ሙሉ ብሙሉ በእንግሊዘኛ ስለዝኾነ ዝዋሓደ ዲግሪ ዘለዎ ክኸውን ካኡን ላዕሊ ማስተር ዲክቶሬት ዘለዎ ፅቡቅ ዝዋሓደ ግን ዲግሪ ክህልዎ ስለዝብል ንሱ ረቋሒታ ስለዘመላእኩ ከምዝበልኩ ከዓ እቲ ቤት ትምህርቲ ንናይ ኤርትራ ቤተ ክርስቲያን ክሕግዝ ድሉ ስለዝኾነ እቲ ኣቦና ቀሪቦም እቶም ካህናት ኣብዚ ዲያስስ ናይ ክፍሊ ትምህርቲ ዘለዉ ኩሎም ፅሒፎም ምስሓተትዎ ንናይ ኤርትራ ቤተ ክርስቲያን ክንድግፍ ድልዋቲና ኢሎም እዚ ክብሎ ፀናሕኩ ካብተን ኣዴታት ነቲ ቤት ትምህርቲ ፅጉም እንተሎ ክንሕግዝ እተን ኣዴታት ፅጉም እንተሎ ክንሕግዝ ንኽእል ኢና ኢለን ካብ ዝቐመጦ እዚ ቅዱስ ሓሳብ ካብኡ ትክፍሊ ተኸፊልለይ በዚ እግዚኣብሄር ረድኡኒ ተን ሰለስተ ዓመት ብፅቡቕ ነጥቢ እግዚኣብሄር ረድኡኒ ስለ ዝወዳእኩ ነቲ ዝቕፅል ወለዶ ዝኾነ ኤርትራዊ እውን ኣብቲ ቤት ትምህርቲ ንክመፅእ ዓበ ኣፍ ደገ ከፊቱ ዝኾነ ኤርትራዊ እውን ኣብኡ ቅቡል እዩ ድሕሪ ሕጂ ክመፅእ ማለት እዩ ናብዞም ዝሓተትካ ንበቐሺ ክምለስ ተኮይነ እዞም ሓደ ንብዙሓት ከም መተባብዖ ክትከውን እንትሕር ኮንካ ወይ ክትዛረብ ከንካ እንትኾንካ ንባዕልካ ትፍፅሞ እንትኾንካ ዓበ ኣብነት እዩ ስለዚ ንባዕለ ኣብቲ ቤት ትምህርቲ ናይ ማስተር ኦፍ ዲቪኒቲ ተምሃራይ ስለዝነበርኩ ነቶም ኣብዛ ዓዲ ዝፀንሑ ነታ ቤተ ክርስቲያን ከዓ ብቕኑዕ ንነዊሕ ዓመታት ከገልግሉ ዝፀንሑ ሓሳብ ምስ ሃብክዎም ኣብ ከምዚ ናተይ ኩሉ ስራሕኩም ገሊፍኩም እተው ክትብሎም ዝኸብድ እዩ ግን እቲ ሃገረ ስብከት ጀሚርዎ ዝፀንሐ ዘይፈለጥዎ ንዝፀንሑ ኣብ መንጎ ስራሕካ እንዳሰራሕካ ኣብ ዓመት ክልተ ግዜ ጥራይ ትኸዶ ኣብ ወርሒ መስከረምን ኣብ ወርሒ ግንቦትን ዘሎ በዚ ናይዚ ዓዲ ክልተ ዕረፍቲ ኣለዋ ሌበር ደይን ሜሞራል ደይዝ ዝበሃላ ኣብአን ዕረፍቲ ስለ ዝወሃባ ኣብታ ዕረፍቶም ነታ ቤት ትምህርቲ ክኸድዋ ስለዝኽእሉ እቲ ድያስስ ካ ቀዲሙ ጀሚርዎ ስለ ዝፀንሐ መሰበራታዕናዮም ምስ ነገርናዮም ቅድሚ ሕጂ እውን ካብኡ ዝተመረቁ ኣለዉ ስራሖም እንዳሰርሑ እቲ ንቡር ኣገልግሎት ናይ ቤተ ክርስቲያኖም እንዳገበሩ ክመሃርዎ ይኽእል እዮም ምስ በልናዮም እዞም ሕጂ ንቆፅሮም ዘለና ካብ 8 ክሳብ 12 ዝኾኑ ናብኡ ክኸዱ ከለዉ እቲ ሃገረ ስብከት ምስ ተሓበሮ ሓቢርና ምስ ነገርናዮ እቲ ዝምልከቶ ኣካል ኣብቲ ክፍሊ ትምህርቲ ዘሎ ናብታ ግብፃዊት ቤተ ክርስቲያን ክንዲዚኦም ዝኾኑ ተምሃሮ ክመሃሩ ደልዮምናዮም ደሊናዮም ኣለና ክትቅበልዎም ኢሉ ክትፅሕፈሎም ከሎ እታ ናይ ግብፂ ቤተ ክርስቲያን ከዓ ንከምዚ ዝበለ ቅዱስ ዕላማ ክትሕግዝ ድልውቲ ስለ ዝኾነ እቶም ናብኡ ዝኸዱ ብጀካተ ናብ ክልተ ግዜ ብዓመት ዝኸድዎን ናይ ምግቦምን ናይ መዕረፊኦምን ትኬት ከዓ ናይቲ ዝኸድዎ ባዕሎም ዝኸፍለዎ ተዘይኮይኑ እቲ ናይቲ ቤት ትምህርቲ ክፉሉ ናይ ግብፂ ቤተ ክርስቲያን ሽፉኖ ናይ መደቀሲኻን ናይ ምግብኻን ኤርቲካትካ በዕልካ ትኸፍል ብናፃ እዩ ስለዚ በዚኣ እቲ ቀፃለ ንምውሓስ ኣብ ከምዚ ንገብር ስለዚ መናእሰይ ዕብት ንክረኽቡ ጥራይ ናይ ኣየርቲኮቶምን ናይ ምግቦምን ናይ መደቀሲኦምን ከፍ ኢሎም ናፃ ናይ ትምህርቲ ዕድል ኣሎ እዚ ጥራይ ግን ዘይኮነ ናይ እግዚኣብሄር ቤተሰብ እዚ ክልቲ ትምህርቲ ኣቦና ዝተምሃርዎን እዚ ሕጂ ዝብሎ ዘለዉ ናይ ግብፂ ቴዎሎጂ ትምህርቲ እዚ ብእንግሊዝኛ እዩ ብትግርኛ ከዓ ኣብ ሙሉእ ኣፍሪቃ ዘለዉ ዝከታተልዎ ብትግርኛ ከዓ በዓል ዶክተር ቴዎሎጂ ተማሂሮም ምስ መፁ ስቀ ይበሎን እቲ ዝተማሃርዎ መፅሕፍቲ ተርጉሞም ናብ ህዝቢ ንክመሓላለፍ ዓብዪ ፃዕሪ ተገይሩ ኣብ ምድላው ጥራይ ዘይኮነስ ኣብ መስርሒ ዘሎ ኣብ ዝቕፅል ኣወስ ስርሑ ክጅምር እዩ ዘይተመዝግብኩም ኣብቲ
tawahido.org zibil atikum tamazgibkum agulgulatkum kujumuru tmirtkum kujumuru tkhulu ikum zkhona yukhona tamazgibkum mo nayme mezab qat'uz malakhum magen ab hagaresebkat ntezekoynu nabkale ihlifka zuwahab ikonan tmirtkum wahab kollo form zimillalu utforum ka ab hagaresebkat tratsenhiyu selezin mezaat wuldi aratam tabaqork zarbo mkhniatu tajmir jimmer lekonasi tajmirus قبل جمع حمش تعمد يجيب زت مرتزي زت مرتز خان تبعار سنة ناي توهادو سنة مركوت ناي ترى توهادو بتكشتان سنة مركوت توهادو زبل شيء محل هو بتقري نياز وهاب مالتي سلزي زت مرتزي نيز خلفو سلسة أربعة عمدات بالمحاف للزمن تمنا مجمرة عسرت حدا لما رعنا الأواني لذا خبزم عسرت حدا سبعة زياتهم خبزم عسرت حدا زياتهم سلست دكنستيو زركوبوم تماهيروم تسلست والكاني ايكون التاباليمو عطنا عنتو يزبلنا انا قد ست مرات اذا حجن زاربو دلنا قن نتوم انجزنيا زي كلو مخنياتو عطنا اي قبص خدو خلو التو حدا ناي ديبلوما وي ناي ديجري بروغرام دوود وخونو لون انجزنيا خطو زاربو خون دلوم ناي مصحاف كئلة دلوم خونو لون اذا نحنا زدالنا يو بقن بناي تقرنيا زوها نتوم انجزنيا زي كلو يوهمو تدالي لهم دلو سلازي حجي مغنيه تايهلوني معناتي تيوم انجزنيا زخلو اكل في التدلو من عرفت ناي يبصاويان بتخشتيان بمغاد ويكا اخال اوتونا لو ناي سنت اتيك سنت ناي ناي انتوكيا بتخشتيان ونكم توغولو او خيدو ملكم هارو خليو ناي افترام يقبلو وميو يقبلو ومالو اوغا اذا كان اذا غا بزبلتي نحنا تجمر سلازخونا نوح وامن سلازخا بزحات دارقا على العشرة زخونا وتمرقوا ابلات سلازلونا تنقص او يعني بدم سلان فالت سلازي نعو سخم دلو خير مالتي نتوم انجزنيا زخولو بي اي ديجري دلو وي ماسترس ويكا توعد ديبلوما دلو مالتي اذا ناي تقرنيا اذا بلنايو كن نتوم انجزنيا زي كلو ابوتا تعديدات كابين الكواتس اخا افريك ابي ارتاز اللو اب كل عالم امول ارتاز اللو ولا امن امول عالم دلو مالتي حجينا عم نتوم عصر حدا خلاك عالغو قال يوم اسرائيل اللو قال يوم اوروبا اللو قال يوم كابز امريكا اللو كابي ارتاز اللون اللو اللو كابي ارتاز معلون اللو ابي ارتاز خيلو مو اونلاين سنهرتي نايسنا مالوكا تقرنيا وسدو سوا سبو سلازي ابزل لو وخينهم راح اكسس لدى اليوم على الانترنت الانترنت غيرهم بساطه في التمرت معناتي لذلك زي يعني بحكي حد عبي نقدمت كتقومنا ذخل لنا تابع كريستيان كاخر تزلاتو دايت سلمى ذخنا هيوت زوتا دك اخا هاي مالتهم تفوتلو بحكي تابع كريستيان تنسى خنا ذخل مدرخ استخفت لي لذلك تي ام تغنيا ذخلو ابدانا تغنيا بروجرام مهارو توم ذيكو لخاني ابينجز يخلو خا ابينجزنيا مهارو اذا حاجه عنده يزبلك يا مسكرم جمدله سيمستر يزجمر دالو كلا كلا عايزور سيمستر بقى انا جيت سيمس عبدو بالسيمستر حدثت خنقب بالنقنه مغنياتو النازوره سلاذ خيد قال يوم مسكرم جمر خلو قال يوم كابترخ جمر خلو سلاذ عامت كل تسع مزقب علىنا مالتي اذا خوم دابله يقصل مالتي تستاي باب خابل لهم من يوخا باب مودات عامت زمرقوا تمارو كلنا عبزو وانزل عبنت العلي درجه 55 تكون تمارو علونا نجي إذا سمستر زي أتودع الله أب أوغست ويكابلنا حاسم يترشى إذا سمستر كتودع دحرق يقولنا أب مسكرم كأحدش سمستر كنجمرين عمالتي لازم بز من قد تخيط سلدلو بز إقلا من قد يكون كل غاتكم أبوش تيرترا يكون كاو يترا وطا يكون أب زقونا يكون كفل عالم دلكم كورنا على عالم دلكم تقدات التمدب نايزي بروغرام زخطكونو بنايب حكي عدمكم نتي كفل دايفة لتخاخ تفلتو خاغر من قد يعدمكم تتمرتي بتعامل بوحد كفيا يسرح مغنياته بنزعت هيك يتسب بزحله زي تكملوا يتزخفلوا خفلت هم انت عملوا من جنيه 50 نومينال بحال تعامل نسمع وزغن خفلت راح غيرنا نخليو كندي يبص سبسي كندي وحل كنا خلا كندي يبص تب تغرني عزفن نزلو نا انترنت اكسس اونلاين سفر عليه لو تزمهر زلس بنات أخذ الجلوب كان تخاله نسيز أقول جلوب زلك كفيل خاجل جنك خبري يا خيلي تمزم هرزلوا أنا بالدلنا تمزم هرزلوا كساب كنري خفلو نحن تسميستر سي 100 دولار خفلو نحن تسميستر 100 دولار أبدا حن تسميستر كن بالكلنا جن سلست سبجكت سين الله وأبدا عندي غنر خلنا نحن تكورس كساب كنري كم خفل فلت العزقن سلست سميسترات مخابز غنر وان بقالات مهارة له فيديو قالو باوديو انت قالو زغل زيت مرتات زين ب 100 دولار نتوم زي كلو خا
نابانان در تیفوم این خیلی نلوم بنتاخا در گافر کل خونه هم بنتام. گن آبزی با آودیو خونه دی ویدیو نبلازل نه نت زم محروزللو آبیاتی اون کرخبو. نزی انتهام دگور مالتی abtawahlo.org زی آنای هاگر سکت نا وبسایت مالتی آوشت abtawahlo.org abtawahlo سینما لکوت کالج تبل نیست تبل کت سلدلا آب آکلیک مسکبرو abtan نای مسکب آوانات. مدينة أبنت أبزوان زخم نزقب لنا نحلهم عودسوي مزقب عيلان جين أبزغط لله مسكرم إتي مزقب عسل زغفت ده حركة أبت ويب سايت كاسل نقوله سلا زنقر أبتوان أبزغفت اللوان شعو كليك جيرم كمزقب خوله مالتي عند الكافلو ذي كله خينهم كا أبكافل عن خل نايلهم بقدر تاع مستي أدمينستريشن تاع أدمينستريشن كم يجرم ممحدار مالتي أدمينستريشن كل كلاهون أتم ممحدار عندله و بإيميل علو بإيميل جرام حتو شو نعاتهم كأب بنت نكتي ويب سايت كم تأتوا يفكر الله مالتي حنسا ما توي نكحهم فيسبوك مالتي فيسبوك ده فتسلي لنا زوال إيميل الباسورد اللي هو إيميل ناتهم باسورد يوزر نيم الباسورد اللي هو خم تناي فيسبوك تأتوا خم أخان أبتا ويب سايت أتيو ده اللي تمرتي بس بس حرف تسلي دلو نفرجوا خا بدون نسيت مرتي قربوا له مالتي خطأي دست دادن لوم نگریدن. Access گیرم تراحم. نه نه. مدام مرتاح حجابی احتراز دادن لخم هر تر آخرینو. به ایمیل بس حبیخم واسط زو هم دل تنهرتی. نگری. ایکونه. انتای زگبر لکه حمد نه فیس بوک نرل نه. نعمل فیس بوک فرم میاد خوفت کلا حدسه. به ایمیل پاسورد لی آخر لوم مالاتی. از خا پاسورد به ایمیل لی آخر لوم. بتا پاسورد گیرم مساعت او. آوت صحفی رخبو مالاتی. تتمرت صحف على او تا اوديو ولا تا فيديو خا ولا لذلك نعو كليك نغور يمهارو فتنا خوص بخلون او ايام اتيم فتنا خوص لذلك مفتن مفتن بوتان لو او مفتن بوتان لو حتى مسرح بوتان لو ايو غزامو حاب بوتان لو لك بقى خمزي تا يتبال فيرتشوال كلاس روم نولو لك خم حاجه كفل خوفي لكم دلو مالتي طرح ب بالنسبه لهم غزي ساعات يوم زاتو ويس وسن غزي اللوي أيكون أب كحد ولا مقاني مكعب تدخل. سلذة سرح لنا من خلنا تخونك كلنيوم. أيكون. كم زيلا من خلنا تخونك كلنيوم. أفتازل عليها جزياتيوم يفتن أفتازل عليها جزياتيوم مسحف تيمبل أفتازل عليها جزياتو بدون تسي سمع. قل حنت حتى. أبغى حتى تنتهي اللي خاب أجي رحت. حتى اللي هو مع واحد حتى ويت اللي هو أبغى حتى أبغى كل اللي جرى عطوا دام على تي. بس صدق إيش من لسه كمية. أبغى يعني إن أبنت كندي سب حد سب كندي ساعتي مع ساعتي خان إحنا هم كذا تقدر تخلينا. ما أساتي وما أتون زي أتوخا أفتنا قرب كله تنرت خمسة وسرقات فريت اللو مالتي هو لين أسكرة كشي تفصل من الباش سيتا جميرنا يخلنا تحسبتا بفلا يتناي كفلي تني نخلو سب كما عابد سي زعبي ناي سماي نقر نرقصها هون كاسي نأمنات كادو الكاس نبوزو حتى المحل ألفو كابوزو حوم زعبا أمنات كان زحتا تكا نزمت أكاث من اللي سألوا زعبي أفدك زي أبير كفيتو أكفليت بس إحنا نزس مراوي كفليت كي نفرحه بس قد أمزح حد رخب الخير بقول لكم أما عسكرات ناي سدتن أب إثيوبيا أب إيرترا نزل لوجن بنات أي تي كفليت مرتسي أنا تسيرو إد محج تزاربو بنات أي أنا ون أب زهاجر كي من سينة مرتيلا أب سودان كلهوس نوزحت نت تمرت خمس جابو يفوت أصل لازم نور كنت ستي عبات نصحها اللي هو تتمهر أي زمت زي اللي هو بيتكريسيان تتمهر أي عقمه هم زي بقولوا جن أبتن مع عسكرات كم زلوا ويكاب إثيوبيا ويا بإرترا هم زلوا تخلك من حرت حبي روسي تي هاجر السبكات بعلي إيش جن عبات نصحها زي بقولون بتخسيان زي ما لسن كم هاري خلوا يكلم هو نحنا تي كند ما مهارني مهارني تعلم أنا دلوا تسب كساب زنجر لا أوان بعلو كساب زجلت أوان بزح نقاط أطرون نجر بالله. قد عزم الله أم باتن الصحة زبول الله أبي بتخسر الله خزبول الله. نصب خميك قد عند كيم ولا نصو كم هرخ الله ويكون نصو كم عاب النت أبي سقف بوتخن البر يخيل. استقطع روم أبي سقف خن بالكلنا أفيك أبي أرتخون يخيل أبز عدون شو مخيك وتصقد اللي خون يخيل جن كم هري دلي نايزي بس نسوز مول قطعي نخيوت نتاوح سنة اللو استفل عليه كرنا عالم تركبون يجزي عليه البيت سب قدام أي كفار سمعنا لنا كلهم ودوا جزية بالنان
كفل كفل نبل كان تقرأ كايو خا أبو مرهق من الزخل كل أنت سمع خايو كافت كله خط عزيز خلناها إن دخل كان تعيس كايو يصبو حجز قدام أي كفل ببيك إيش تسفع لمن بخام خا بدي أكون دكتور برهان قريب كابزي بوز حريب إحنا هنكون تسفع يكبر كابز قرابة بوز تمهرنا لنا كابز سمهرنا يزخا كابز درابيتنا كم من وابرنا خبيه وتنا كم على ما وتمهرتنا نبي تخرسيان انتهى أبركتنا عقيم يلا نازل قرمي انتهى أبركتنا زبل نفسنا خن حتت جزيع بير زحتة لبيها بنا بس خوي نبي تقل نايلومي قدامها كفل نزيم بس ربي حكومة تحبوا سمك تكون تصفي قدر عبز قتل أبكلا كفل كرخبنا نجزيع بير قدوس فقديه خن سلز بس حنان سلاز زخارنا نقزي أبيهر سمت مسجني يخون فقر قزي أبيهرن سقى بويتنا يس كرستسن حبرت من فس كرستسن بس كل أثنا يخون بسم قزي أبيهر تباروخو أبزل لكم ما خاق قزي أبيهر مسخاتكم يخون بوتاتنا نكنا خنا كنت عزيز محولنا لولد ولدون نحلف عن دكنا سلام مين فار فاركم زدلنا فلتكو من فاركم زدلنا فلتكو فارد لخسل سلام قلها كل يا فارد لخسل ديكل قمزين كنف ذات مصرح الله سلام عبدالنا مرم صرح الله مرم سلام عبدالنا مرم كل مرم نعم أبزغ سلاك اللي سيزغب من فعر وزغسل الله سمد فركي سنة قوز كيف فعر قوز على جو؟ وطريقة ولا حبيبي كي مدبرة متاي؟ هدوطة هاتو تفنعي تسعنا أبازاتا بطاطا يتواجعنا كهنابنا يتواجعون سلام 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 س
ወደ ሀገር ወዳንና እንደገደስ ባይሉ ትክትብል ሞጋሻ እንደራት መፈዝረ እጅ አቁት ታልፈና መጣት ለነጣታ መጣፍ ቁስ የነጣፊላ እዚ ያዝጃል ኩሲ ጋሻ ስለዝኩን ኩሲ እዚ I have told you the history now tell me what happened ከታ እዚ ስልካ እንደ ማላቺ አቁት ታልፈና መጣት ለነጣታ መጣፍ ቁስ የነጣፊላ እዚ ፈጣይሩ ኩል ሐተት ቁታዚ እንታይሁን እዚ ለማርያም ነው እዚ እንታይሁን እናይቲም አንጻር ሃይማኖት ዘነበረ ላይ የማይገባ ነገር ማለ አዛ አክሽን ዝቆድ ነበር አልሰማ ቃል ተሰለህ ተራጽይ እንደምና ሐተት ካልኝ ኦኬ ሐገገን ሐመዮኒ ነው አነ ማርያም ኩነ ዘይ ዘሉ ጉሐፍ ታሪክ ከንታ ሐተት ካም ሐተካ ጽቶ ማርኮ ሐተት ኩደሉ አነ ዘሉ ሐዚ ለማርያም ኩነ ዘይ ዘሉ ሐዚ ተዙ ጉሐፍ ዝስ እንታይ ዘ ጉሐፍ ወይ ዘሉ እንደምና አይደ ሐተት ወታደር ያ ጨርጥ ነው ፈለጥ ኩንታ نحن لم ننام أبيامنا ماشي نطلنا ماشي اللي مقدسينا فتخسين ينبري قال أي كونا ماشي يعني كما هذا حمالة كما نتعونكم كما هذا حمالة كونا تجي هنا تاكم قولوا وطلنا عين وطن وطلنا عين وطن قطرة جينا أبيامنا متعونينا بتراتنا حجينا مريم كوفم غير من تمالي انتاي سيلز أمنيام تاي أمنتهم هذا يسلسنا نأمن مريم أين أمن قلينا أمن كل أين أمننا هذا تفاتيركم تبنى مكان مريم لما قلت أدلون أمريكا قلما ساتم سلوطو لهم بو يرم لنشيط الشم نتشيطة سلنتشيطة هون السب انتاي بغنزب قدوه؟ هو شيئتو همانتون يقيم هجنتاي تاي همانتون ملكات حاسب بوغنكا أنا لا؟ هو جاتهم كتم جمع حمالة كمانا قلها كنتيهم جاتهم اسمكم مامل يقرأت أنت هذا السزو كايت حد أنت هاي ما نتي هلو من الباش كاب توارد بترسنت فليز بلا هاي ما نتك هلو ميخوري ويلكم الله خاكم ويلكم اللهم أنت هاي هو من أمنتهم لكم تحاسب بجانب كشيء تقول هاي ما نتالو دي شيتو سوز بجانب تجزي أم مالتي هو تجزي أنت عينت هاي ما نتي أم بجانب تجزي أمم شيا يسوع إن آمننا مريم إن آمننا هو جن هجين أنت أم توم هاي ما نتي أم تجزي أم سي تم بجانب تجزي أم هاي ما نسنت أنت هاي زب بحاليهم كاب أشم سم كله لوك دهون هاي مانة نعم زي توارد بترسياني بحال كاتريكا لو كنشا لو جهوبا لو بنتر لو وبعدين توم هاي مانة تزالو هجي من يوم قزي جهوبا يا مالد دي جهوبا يا مالد دي ساز بغنزة بهم جهوبا قزي امو مالد دي هجي نسخاتكم بغنزة بسلوة تقزي اخوهم سي ابزو تخسان ناتكوني تقولون لهم تلون قلهم مالد دي هجي من يتقن دي نزنا قزي اختكونو اي تقولون لهم زولهم زالو እቲ ቤተክርስቲያን እዚ ድዩ ወላስቲ መንበረ ጵጵስና ድዩ መንግስቲ ድዩ ህዝቢ ድዩ ምን ይኸውም ዝብሎም ዘሎ መንግስቲ እዮም ዝብሎም ዘሎ ስለምንታይ ኣፅንዖ ሃይማኖትኩም ስለዚ እቲ መንግስቲ ንኣሃትኩም ዝብለኩም ዘሎ ኣፅንዖ ሃይማኖትኩም ዝብለኩም ኣሎ እዚኦም ፖሊስ ማለት ድዩ ወላስቲ እቲ ናይ ፖለቲካ ኮሚሽነር ማለት ድዩ ካበይ እቲ መንግስቲ ክበሃል ከሎስ ምን እቲ መንግስቲ ሕጂ ይኹም ዝብ ዘሎ ፖሊስ ولاتهم لعلوش دوتهم ذلن لياتهم قبل ان نقدسوا ملتن نقونتي اجين هنا نقدس هذانا تقدسنا مش مشيت قبلي كتاو راديو متيوم كيبا متيوم نسعتو بسعتو هو ثلاثي يتعنا ابتا حسان كتسعتا عيوب لحدا اليوم من كتب فالكم من كتب صحابكم ابتا حسان بتا حسان كم اغوتي لجلو حجي
لا امنت هلي نيرب اوتيمو لا مدينه لا قبر نيرب اوتيمو لا قبر نيرب اوتيمو حجين دا مريم زيان لا من هنا زيان من هنا لكن الله حجيت من لا مريم اوتيمو حجي زعاتو زولسي بوليسي زعاتو زولنبر منغستي ما تهزبي كونن مالتي كنده خورو مزحم مليون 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 سلاسة تلم كهاي مالتنا يمزل دولو مالت انت عامل مصحف كدسي تقوم مسلكا لعيت ما تحبون هنا معنا اتي انا اتوم من هنا سنين انا اتوم في مصحف كاو كنين مصحف ناي كدس ناي بيام ناي قابير او قدادي حمى لاليام خالق قابيرهم يمن خد اللومبر لاي هاي مالت قادر يبلم سلاسة كالو مصحف كدس اللوم الكارت عمل اللوم حبتت هالعينت كالو مصحف كدس كالو مصحف كدس نا حبزي متوارد بتكريستيان تعاملو بتكريست زوات مصحف كدس مالتي هو زوات انا يمكن كارت فرد مصحف كدس انا سايم باكونا كاو ابكينا بي ما هو ابزين زمم سمي خايم دات فرد كخمور خلو سب خلو نا عبدو تم تناتو يلم سعبنا نير وصلقنا يا ابوان سعبنا دلم انا مريم سلد امنا الى جانا كتاني كرتاني ورغتي مسري اخوما حاجبهم بهذا أسألكين يا أبو أنا كنت زهم ذاك أي بالخان. أوه قالينا. هجيب بسأل دست جوزو سبعة تفلت ده. يخليني. أري خان بسأل دست جوزو سبعة. سلازم من الباشون بسأل دي أي سبعة جوزو الخون. لا بسأل ده جوزو كوك مات بالدولو جارو بيم. ها؟ أوه. سالم يفتح ازیم حجی تولم دلخ ابزلو اهمارت نانیم زبهر زلو ترا حرسد د مسلکا ویس ترا سرح دنیا د مسلکا ویس تمهرو اکلت د مسلکا اتم هو حموش دلو قبیاتم هو کاپ کاپتن د انسان دلو او چیسخان اربعه الحموش تی الله او ترخیم مساتم هو هو عاششتی هو هو سلازی فن گیرم نگوریم کتم هر دمته فو حدثابا هو عندنا كفهات سام كتم هرين كمتة تسوي جوزي وحتى تم هرين عصا تسجد كمتة حسب عبد كسب بخام تعلم كسم عبد تاو عبد حما ما هي خصاصي؟ يا أوجتي حجين تو بالعلم جي ورقة كهذا عن تو هذا حمالة عدي جوز سلوهني نشيت تاتو هذا حمالة سلت خيد الله كنا بالعلم بالعلم تحب تحبوا رجعوا سلازم سیخ اون زینه گرز قبر داره زیم بار تالات مریم این مالتی هوه دای منو آن مریم مریم این کنه کنه میم کرسی را خونه تو مریم هوه اونو مکیل های اونو مریم های اونو حبی اونو گوریل های اونو زی کلم جمع قطعت کلم های اونو تای بلو من عادو می جساتون تای بلو شیط اون کم مکیل سیطانی مریم سیطانی بلو هوه اینو بکستامیل تتنبن فلتكم من ساعة كم زلوا قلنا بتفلتهم انت من ساعة زم من ساعة تبزنا ورو محاضرة قائمهم محاور من ساعة زبهال كم زنا بره سنتي تمر سنة هو تمر سنة كم زلوا تفلتهم كم زنا ورو تفلتهم مال حجسي ما ده قورني رام في ده قورني أبي ما قلت مني أي تخاف لكم من أبتي تاشمون أبي مريكة من كنت يخونو بزحهم تما بزوكو زنور يرني في التأمي تان نمتن قول عوزوكو تما نسيات نيرما عوزوكو ارتراوي عنده حيث أخواني لهم ارتراوي عنده ولا نعم بركة بعد ما سي أموها نبي انو تبتا كرسيان بزعبا دو كل ديتا قدس اسمين قدس انتاك تقول لهم كم يخونا تاتكم إلو كرايا قدس ان حد ديخ الكوين زي خاب سنفنا أفضل الله على في مسيو تاقون كم دخيما يخون تاقون مسرات قتبل سيس بغنى رجل اوات يقوم يوم تبلا نايرة خمنا انا غابز حيت امتك نابزي
غشاي حجي مزيكا هو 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 يقال للدبل قال للدبل فرس قال للدبل فينو نحقني حق الاملاق شو حكي شو حكي نتحق مفحفح مفحفح ثاني هي قدم